الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا. تو قرآن پاک دو حصے سلور حصے دیدے پورے دو ختم کیے. ہر ایسا مشتمل پا الحمدللہ ددی جنا دو قرآن کریم دو مضامین ادرے میں اس طرح سورت سبا پورے رشپار سورت نہیں دیکھے. عام طور پر مسئلہ بیانی کی دا رحمانیت دا اللہ اللہ رحمان دے رحمانیت دلان دے دو غٹ مسئلے داخل دی. یو دارے کہ رحمان ہی ولد تا محتاج نہیں، اگا ولد تا محتاج نہ دے زوے نغاڑی نازول نغاڑی نائب نغاڑی دے جن سورہ کاف نہ سورہ فرقان پر ودا مسئلے نفی دے اتخاذ الولد. دویمہ مسئلہ پر رحمانیت کی صرف برکات پر قول اللہ رحمان دے مانس سب برکات کو مالک رہے برکات ور گئی. سورہ فرقان نہ آخر پورے بغیر مسئلے چلی گئی. دے حصہ کی اصل کی رحمانیت داللہ پر دو طریقوں پر حصہ کی اول دا سورت الکہف دے دیگر کاف والو واقعہ دے تو سورت حائلم ہوئی بل میرے حائلہ بولے حدیث کی راضی چدری سورت لستن سبب دے دا حفاظت دا دجال نہ حائلوی حیلولت تکا دا بتاز دجال نہ بچ گئی. تفسیر کبیر دے تو فضیلت کی لکھی دا سورت تیرے شیعہ سبین آلف ملک او یا ذرم ملائک دو سر راغلو دیر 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 سورت تے رب الدزم آقبل سرا سوی جوبان دے اول دانے چمخ کے معجزہ پیش کرے دے اس بات دے مسئلے اس بے جواب کی دے شبہات ہو معجزوں مانے اور کل جانمانی بلکہ ابھی جمعی ایسے تراجی نہیں ورائے سے جوابات ہو رہے. دویم دار چمک کی صورت پاول کی تصدیق جدی صورت پاول کی رحمدی تصدیق ذات سے متعلق ہوا محمد صفات سے متعلق ہے اور ذات مقدمی پر صفات باندھے نا صورت دینا مقدم کرو. در مدار چرمک کی صورت پاخر کے حمد ہو وقل الحمدللہ کرا دری صورت ابتدا کے محمد دے داغے آخر دری اول یہ بل سر مربوط تھی. دارنگائے صورت پاخر کی صرف دان نفی ہے چلم یتخذ ولدا دے پاول کے انذار کے دا سفل کتا یردا اور آئے قباحت پہنی جو لکھتا سے اتخاذ ولد خبر رکھتا ہے. انزل اللہ مخ کی صورت کے چکل دعوت توحید ذکر شو بتفصیل دی صورت کے دعوے اس بات کی فنفی علم الغیب عن عباد الصالحین صدور ہیں اصحاب کاف ہم پغیب نہ پریدن پیغمبر ہم پغیب پوہنو موسیٰ و خضر ہم پغیب پوہنو ذوالقرنین ہم پغیب پوہنو. پگم ربط ہجرت تھے
سورہ نحل کی ترغیب و ہجرت تھا، سورہ بنی اسرائیل کی ذکر و ہجرت نبی بے اخرجو توبہ کی دی صورت کے دو ہجرت درے نمونے ذکر کئی درے امثال ہجرت سو کئی لحفاظ الدین لگا اصحاب کاف سے ہجرت غار تکڑے صرف آ رہے کرے دین دے حفاظت دپا رہے کرو دویم ہجرت پہ لطلب الدین موسیٰ علیہ السلام ہجرت کرے دین میں طالب گی رہے پارا طالب علم نے کہا دریم ہجرت پہ اشاعت کی دین و صد المفاسد دین اشاعت اور مفاسد دین بندول لکر ذوالقرنین سے پمل کے ہجرت کرو ہجرت ستی کر دے گا دادری قسم ہجرت بکار رب تسمی کا اہدنا کما ہدایت بنی اسرائیل بالکتاب وربط علی قلوبنا یا اللہ زمین بان ربط راولے لک ربط راوستے تا فضبیہ دا صادقہ بہت مریم اور صاحب توحاد جمیل انبیاء سور انبیاء پورے دعوت سورت پر دو طریقوں دا یو دا نفی دا علم الغیب دے بعد صالحین نا اور آئے ماخذ دے اس پر اجتماعات 26 آیات کے قل اللہ عالم بما لبثوا لہ غیب السماوات والارض غیب السماوات کا لفظ صرف داندار ہے غیب دان خبر نشتا دویم دعوی پر کہ دفع شبہات الاربع بحال صالحین سلور شبہات پر لڑکی نیکانوں بحال پڑا بیان دائی کا احوال کوئی شبہات پر قول رفارا ما خسر اول آیات کے علم یجلہ عوجا قیمان دی کتاب میں شبہے نہیں کر دی پر اعتراضوں نے نشرات لے شبہے دینے گئی دعوی جوابوں نہ کری گاؤں ماخذی ذہن دائے دعوے توحید کو صورت کے اول کے ذکر کا نہ آخر کے ذکر اول کے رے الحمدللہ اور آخر کی بالکل آخری آیات کرا یوحی الی انما الہکم الہ واحد واحد آنے سے بس یہ الہ ہے گورد توحید تشریح پارا رد شرکیات کو کوئی کہنا رد پہ اتخاذ الولد بانی سلورم آیات کی ینذر الذین قالوا اتخذ اللہ ولدا دی خدیر پارا ولد ہوئی رد شرک دعا گورا سوال میں سے آت کے لن ندعا من دونه الہا لقد قلنا اذن شططا اصحاب کاف ویلو خدا نے سواب بندرا مدد سے نشوے لے کے رد شرک علم اخنگے اس پجی سے آت کے لہو غیب السماوات والارض ابصر بھی واس میں پائے جو سر رد شرک سے تصرف میں ولا یشرک فی حکمہ احدا حکم سے تصرفات رد شرک تصرف رد شرک العبادات بالکل پاخر کے ہوئی ولا یشرک بے عبادت ربہ احدا درب بن لگے کہ بس ایک شریک نہیں جوڑا ہے دیتے ہوئی رد شرک اعتقادی جادی صورت کے رد اصل پائے کسان چاہ مشرکین بالعباد دی مشرکین بالعباد بندگان خدا سر شریکان کری یہ سب دعایت کے افاسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء بندگان کا مددگار ہے کہ بندے یا خواہشی بھی آپ مددگار نہیں کے رہے
دا شرکیات میں پری طریقہ رکھئی دا صورت دیکھ کر تفصیل بدائے توحید ہوئی. خلاصہ صورت دارا مختصر شدری صورت اول کی تمہید دے اباد داغنا تقسیم دے سلور ایسے کا اور رد سلور صباتوں کی یو صبح صادقہ کو مبارکی اور نبی مبارکی بند جنات و حال گئی بند موسیٰ و خضر علیہ السلام بند ذل قرنین تفسیری خلاصہ دارا اول تمہیدی خبریں تمہید دیکھتم آیات بولے بتایا تو نہیں دیکھیے دعوت توحید اول پیش کی الحمدللہ ذکر دا حکمت دا نزول قرآن قرآن صرف آگاہ بھلے لیون جراؤ بشرا اور بائے کہ زجر دیتے اتخاذ الولد سلورم آیات کی اولائے قباحت تقویف دنیوی وما تم آیات کی ذکر گئی نیم کے تسلیم لا اور فرق تھا تسلیم اس بگم آیات کی ذکر دا بیادن ہم آیات ناول ایسا شروع دا یو کم پنجوس پورے اب یو کم پنجوس آیات پوری پری کی دفع داول شدے پو بار دا صادقات ہو گئی ورنہ ہم آیات نا اس پر اجتماعات پورے صبح تک کے روجان تطوفا داتو دفع صادقات مبارکی رشدے پائے کہ نفی علم الغیب دا نبی صلی اللہ علیہ وسلم نا صدیر شہاد تو استگی شہاد کی پیغمبر پکائے میں پویا غیبدان صرف اللہ ہے دے تصویر سلور تفریات ذکر گئی تفریات ارباؤ واقعہ صادقات و استگی شہاد کے یہ تفرید اب لہو غیب استعمال تو لرد وہ اشتہاد کے بلد تقریب وقت معافی نہیں لئے اب اجتماعات کے برمت تفریح وقت دے نفتج یو کم دیرش کے سلورم وقل الحق دے کر تفریحات ارباؤ واقعہ صادقات ہو آیا پسی تقریب و قریب بشارت دیں یو کم دیر شہاد تو دیر شہاد کی بیائے امور مسلح بیان کری لإصلاح المنکرین امور ثلاثہ اصول جمعی اولی دا منکرین دا اصلاح پارا دا دنیا دا تغیید سے متعلق بریک بیانات پیش کی دے یہ بیان مطلب بڑائی کہ محبت الدنیا سبب دا ذاب دے فی الدنیا دعوی سے روکی نمستلنا جدیر سے آتنا دو دیش نو گرے سلور سلوخ پورے ڈاکٹر ہو دا دنیا زمینی دا وجنا شر کے مبتلا ہو نہ تو خدا عذاب کی تو دنیا چرائے خبر بڑھائی کہ دنیا قلیل و حقیر سے تین طریق اس پر سلیحات کی زینت الحیات کی دنیا گدے نہ خوب باقیات خوشے دل میں بڑائی محبت دا دنیا سبب دا عذاب اخروی ہے اگر وہ سلیح خط سلیح نہ سلیح حیات کی قیامت احوال کو ذکر کری جو میں سر صورت دا پنجوس آت نہ پنجوس پورے پر ایک جواب کے جو میں شروع پبار کے جنات کی پنجوس آت واقعہ آدم و ابلیس ددے پارا پیش کوئی با جب دیا مقصد دوستا واقع عادت دم دفے سے بھیڑ پاتا تقویف اخروی بیانی دو پنجوں سے آج کی رد کو شرکاؤ مشرکین نازل شرکائی دے پسی سلور دواجر دی لکمخ ایسا کہ سلور تفریاتی جب تک زجری نے بھی سلور پنجوں سے آج کے انسان اکثر حسین جدلا
ان کا پنگوس کے مامن الناس آئین پر پنگوس کے اجاز الذین کفروا بالباطل وہ پنگوس کے امن ازلم من ذکر آیات ربین یہ ظالم لے درم ایسا صورت اگر اس پیپا آیت میں دعا کیا بولے واقع موسیٰ علیہ السلام و خضر علیہ السلام جواب دے صبح رائی مبارک رہی جواب دے صبح و دعا کیا آیت کی اصل کی ذکر کری آخری آیات وما فعلت عن امری داما پپل اختیار نہیں کری وما فعلت عن امری زدین نم خبر خدا علم اب سلورم ایسا ہو رہا سلورم ایسا کریو سے لیو آیات بوریں پڑے کی جواب سلورم شدے پبار جو ذل کرنے ان کی بریت آیاتنا دعوی واقعی سے ختم کی ناصر کے تفریف اخروی سلم آیات آخری روکے سے رہتے تب تتموئی اول کے تمہید مقدمہ اور آخر کے تتمہ تتمہ سمانا دائے دو ٹکڑی دادے اول متعلق دے دو صبح کو اول انو سرا اور رد گئی تو شرک دل بعد شرک دل عبادت شرک مانے شرک دل عباد دی چاہے بندگان خدا سر شریکان کری وہی شریکان کری دا غنی سی دا واقعدار دی وہ تو سرس دی یہ سب دعایت کی بار آئی اور آخر بدل رکو چلے گا نا لو کانت بہم مدادل نشورو ناغا متعلق دے دو صبات کی استنو سرا تو گو رہے پیغمبران کو غیب بانی نو پویا ذل قرنین کو غیب بانی نو پویا آخر بے ختمی تو صداقت رسول پدائے توحید بانے سورت کے امتیازات کی تفصیل دعا کے صادقات ہوں تفصیل دعا کے موسیٰ و خضر علیہ السلام تفصیل دعا کے ذل قرنین شدان میری سورت میں کی نشتہ تفر صبح توارے دو کا توحید تجویز فی دنیا ایک خاص مثال رب کو مشرکین بل بارس والے ہیں رد شرک علی سبیل العطا شرک ہے تائر بالترقی لا شرکوں کے ورازی بسم اللہ الرحمن الرحیم وَلِن دَاغَ اللَّهِ چِلَّا کُفْ عَلَهُ وَلَا وَلَدَ لَهُ وَلَا شَرِيك دا سورت پر مقصد بروائیں رحمان ذات پہ قابع بادو بندگان روان کری پاو زخ لاروان نوتے ہیں ظالم کتاب واضح لار رحیم ذات پہ بتفضیل من اختصر بالسؤال والتوحید فضیلت اور پہ چالل جکم مختص کری فحق بانے بتوحید الحمدللہ دا پارا دعوے توحید تو مرکز جو دخل کو وہ تمام مشرکین ان شرکیات کو غلط بتانا ذکا مانا تمام صفتیں بخدائے خاص اللہ علیہ بخدائے صفت کے لیے اصحاب کاف لنشترے موسیٰ خضر لنشترے جنات لنشترے نبی لنشترے ذوالقرنین لنشترے نام مطلب الحمدللہ تو صورت بدی طرح ہوں بڑی بانی اور دلیل وحی پیش کی لیکن سورت کے اپنی دلائل نشتہ دا ترغیب الى القرآن اصل کی دلیل وحی آغازات پہ انزل علی عبدہ الکتاب کبیر دے مقام جو ہمارا سبق ذکر کرے دی سورت کے انزال ذکر دے انزال کی دبر نشی لکھا مدی سرا حمد مناسب دے الحمدللہ اور پاور سورت کے اسرا ذکر ہوتا نا اسرا کو دلان دینے کی نائے صرف تسبیح مناسب ہوا ذکر پہ سبحان لے لی ذات ذات پہ نازل کرے تو بندق قلبانی کتاب سورہ کتاب میں ولم یجعل له عوجا دائیں ماخذ ہوگا
خلق لوگی پریبانے اعتراضات کو صبحات کو یہ دے کے شکون غیر کم ہوئے نبی عبد اللہ دی کتاب لڑے کگلیش سے دلقائے صبحات دیکھ کو گوالے نہ راضی شکون پریشانی سے یاد لے قیمان من جعلہ قیمن یا حال لے قیمن دیکھ لک دے بدلیل سران قیمن بالحجج دا مضبوط کتاب دے دلیل نہ پیش کئی دخل کو شبہات کو ردو نہ کئی دا خدا سی کتاب ہے دا برات الاستحلال سے دس شبہات خدا کتاب سے پا رہے حکمتی میں گورا دے انذار دپار دے دا تبشیر دپار دے یرا اور کولو زیر اور کول دے دعا کے درد رسیدہ پکار دی یرا اور کون کے سوک لے یرا چال اور کئی یرا دستسیز نہ اور کئی درد رسیدہ پکار دی بشارت اور کون کے سوک لے بشارت چال اور کئی دست شیبانی اور کئی مبشر بھی مبشر لہو منذر منذران ہو اور منذر بھی دریزی چیزوں بتائے لیون ذرا باسن شدیدم من لدنوں یہ رب اور قیدہ کتاب ادا بندہ جو سخت عذاب نہ چلا اللہ کی طرف نہ رہیں دو خبریں ذکر کیا منذر سرے دا کتاب و بندہ منظران و سرے دخدے عذاب دے یہ رچال اور کئی یہ غلط شروع سے بولتا ہوا خبر ہے روز ٹوکڑا بریم سے دلتلان بیان نہیں وہ لے آگے تو تفصیل تاجت سے زیر چال اور کئی زیر بور کھلتا بندہ کتاب ایمان والا لرام آغا چامل کئی نے ددی خبر فیرے شدیلا جرن حسنن خیستاج ورد جنت وہ سوا پائے کہ ہمیشہ ماکسین مراد خالدین دوسری ذکر کر مبشر دا کتاب و نبی ہے چال بشارت ورکی مومنان علیہ ورکی چنے کمالی پسی دسشی بشارت ورکی دی جنت تاج رحسن اگر خبر مکہ نہ پاتے وا یہ انذار ورکی میں چال ورکی اگر اس کو پیش ہوا وہ انذرا مکی لفظ معاف کر کہ مفعول انذار و فکر کی خواہ قرآن یرا اور کوئی مسئلہ بیان نہیں چاہتا بیان نہیں یرا اور کوئی آئے کسانت چوئی اتخذ اللہ ولدان گورئی داسی پاگلان سرے چاہیے خدا تعالی ولد نسبت کہیں کہ اللہ جاننا نازولنی والے خدا ابھی تو اختیارات پارے لی دائے دو بزن بابائے در بولے بل دبادی در بولے بل اختیار اور کرے بل بل دنیا محبت پر بنائے اور کرے دا سے خلق دی پدے قرآن یرول پکار دی قرآن دائی پارا منظر دے انذار دے توحید اور کئی ولی اور کوئی اس تبدیل را پدے قول بدی بانیوں سے دلیل دی نمو خود پلار نکنا اور ادری کنا وانا دا پلارانے میں سے دلیل نہ ہو پلاریں دے دلیل روان ہوگا چاہے ورا قرآن کی جھنڈے راضی جواب سوال فائدہ فائدہ جدا جدا جب دلیل دین سے دنیا گناہ ہونا رسی چلو نانا کبورت کلمتم تخرج من افواہم غٹا خبر دا چراؤ دی جدید وروخلونا خدا وڑی جو خبر پہ غٹا کر کار خدا خراب دے وڑی خلینا وڑا خبر پکا کبورت مانے ڈیرا بدلا کبر کو قباحت کے زاد والا کھلا ہوا گھٹا خبر ہے کہ سے ناروائے آؤ کہ نہیں یقول نہیں لا کا جوان دی نوئی پر کھلو مگر درو ہوئی چورے کھلے نہ گھٹا خبر ہوئی نہ خود درو ہوئی کر نبی پہ خبرے ادا سنگ خلق دی پری شرک اختشی اللہ علیہ تسلی اور کئی فلعلک باخر نفسک علی آثارہم لعلک مخکم ویلی استفام مانا غور رہا
آیا تو ہلاک ځان خپل پدی پسې چې مان نروړي پر خبر باندې اصفن د غم د وجې تو دومره ځان خپکای چې ځان مړ کړي چې دی نه مني نه دې مني سره خورل څه کوي څه کوي مسله پتا رسول نبی ته تسلی باخه بخو قطب د نفس غیظن تو غصه د وجن چې سره ځان باندې مړې باندې لاس کی مړ کوي دې ته بخاوي اصل نو لعلک قاتل باخو نفسک مهلکن آیا تو ځان هلاکه پدی پسې د غم دوالي چې نه مني دا خبرستان نه مني کنه ځان مالا کا دلیلو پریوانی چې رسول الله صلی الله علیه وسلم ډېر محنت کا دا محنتی سے ہی تو کھڑے ہوئی کہ بس کا کنه سوره محنت کے ځان مړ گئے تو نہیں منی نہیں منی کر انا جعلنا مع الارض زینۃ اللہ دا تخویفوں اور پرے کے آگا امتحان ذکر کی کہ پریرا کا پکے گا مور پکے جب امتحان کو ہم نے امتحان کے بسوک پاس انسوک بپیلی کر یقیناً رسول آئے سے پزمک کرے ڈول لپار گزمکے دا فصلنا دا مالونا وغیرہ دا ڈول لے دے لپارا سے پتی ازمیخ کون چکمی اور ددی خیستہ عمل والے یہ احسن آگا دے عمل تر عزت نشتا کہ دیری تسپیہ رہا ہے وہ خیستہ عمل کوا کہ پائے کہ توحیدی پائے کہ اتباع سنتی اور یقیناً خام خواب گرزونگا آغسیدنا اس پر ازمکہ چیرین میدان تفام مانی یو وقت براشی سے ازمکی دا غرون امرنار سے بختم شی بنگلے منگلے بختم شی دا بے صاف میدانی فیضوی مستعید من الارض میدان جرو جو کی آیت ہے کہ بے بوٹی بوٹے موٹے بدیس نہیں شاڑی پاسی ام حسبت ان اصحاب الکهف والرقیم دیگر سنگری جواب داوری شبے شبہ سنگی دیکھے شبہ اصل کے مشرکین و بنائی کو امور خالق للعادت دا قانون لے کلے کہ اللہ یہ ولیلہ ناشنا سکار ور کی کرامت ور کی یا نبی را معجزہ ور کی ندیے وګوره کنه خالی نه اختیار شته کنه ذمہار دی واقدار دی کنه غواړو ته دغه چلین ته جو کړو مشرکین ولې تاسو نه کول دا صاحب کافو کسی نه تاسو لې نه قران سے کسی کولې نه وی تاسو په دې نیت باندې کاو چې ته ګور نه ذولی نه مانی اتخذ الله ولدن ولې دا صاحب کاف د خدای نه ذولی نه وسه څنګه نازولی دا چې نازولی چې 300 کاله سره پاسه 300 کاله پزما کمانه پراتری ګوره خوري کیږي نه ویني نه خوري وګوره وږي کیږي نه او پږي کیږي نه وګوره کنه دیته وي او بیا خدای را بیداری بالکل روغ موت دي وګوره نور تم چرته نه لګي اګي دړانم چرته نه خوري شرمخان منظرین نه خوري او پکړ کیږي دینه پته لګي چر دا خالی نہیں خان اکثر ددینہ غختل غاری واقدار ہندوستان کی دا رسم شرک اس طرح کہ وہ ککوڑی شکرانے ورکی دا صاحب کاف پنن مانے شرک شکر یوم الکنین بلکہ اس طرح در تمجی دا صاحب کاف دا نمونہ زان دا پنڈے پر ہوتا رہا سفر کا اس طرح کسی بنا خان تو بروک دے بچے خان یہ تاریخ کی بھی کری چل جو کرے شیطان سپاجی بد طریقوں زور سے نہ پڑی زور سے آگا سی تازہ کری ناشنا سیزوں نے دیدہ دلیل نہیں سی کرامت دی دلیل کئی دا قدرت دا ولی گورا کنا را دے خالی نے رسی چلستا بس دا واقعہ دلی جواب دے سو خلقو شکون رسلن او بات ہے حاصل جواب دے سی حاصل دے جواب دے دا ابتدا نکانو من آیاتنا قالوا ربنا فضربنا ثم بعثنا بیا رتبوئی زدنا بیا ربتنا وګورئ
تو احوال دری چو کم کے ناشنا حالات دی اللہ دا ما ولور کرو جدید پر کسی اختیار ہونا بیا وردی توحید پا مسئلہ بانزان قربانی کئی توحید مسئلے دا ہجرت کئی اتے دا خدای سر شریک ہے یہ ولی توحید دا پارا ہجرت کئی دیا غلط خدای سر شریک جنڈے دعا چیئے آخر کے وہی در سول دا پارے او خبر پورا دا صادقات چکلو دو آیا دی دا دنیا دا حال خبرو آیا دی دا خپل حال نہ خبرو نو خبر کنا فغیب و نہ پیدل میں سے فغیب و نہ پوئی تعالی وستو کی مرا نہ غیب دان دی نہ کارساز کرامتوں نے یہ چکل دی جندو دادا نے خدا نہ معلومی چدا جو خدایا نہیں کنا مختصر دا صادقات کم دور کی داد عیسیٰ علیہ السلام اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پمینس کے پر یہ دور کی دا دے دور کی ترشید دا دور دا سے خلقوں کہ پرے کے دیر نیکانو غرور تا ہجرت کرو تو ظالمان یہودیانو دا لاسنا مولانا رو مسنی کی سڑے گوئی دا تو احوال راولی لگی یہودی ظالم کرا گئے نیسان معاہدین کیا گئے دا سکرن نو دا سکرن نو دا سکرن جو بجرہ صحاب الاخدود واقع ہم لگا اغم دبی واقع دا ہوتے دا عیسیٰ علیہ السلام دورو بریت وکالت ترشی حضرت عیسیٰ نے رسو دن دے عیسیٰ خلقو بدل کرے حضرت عیسیٰ دخدینا دولے گانو شرک شورو کرا مخلوقاتو یہودی ظالم بادشاہ اور دقیانی چور کرے دا یہودی بادشاہ مسلط ناغ شرک و پاغمل کیا خلقو کی شرک شروع کرو دا جوانان پیدا کر دیو بل او بل بل توحید بانے پیجن دی داخل کو نہیں استناب کرو پڈر بانے ناستے بل دا غیر کولے پڈر ناستے بل دا بل یو بل تے چہرے الکم کو مردی جو ہاں دا خلق سب مشرکان دیے دی خدا پر توحید بانے راجمہ کرو آنے تو چار کلے جمع انہوں پاس ہونے چیزیں چرا مسئلہ کیوں کریں مسئلہ شوروں کو رب عمل کے صاحب پلے مسئلے کو لیں رپورٹ پہ ہو سکتے یہ زر رپورٹ کی کہنا یہ تو شریان دا گئی شری جو کرے رپورٹ بعد چاہتا ہو کچھ شریان دا گئی وہ رفتاد دین نہ مانی تاتم مشرک ہوئی تاتم کافر ہوئی پیش ولاغت احراء مالا اگر تو پیش ولاغت ہے چکم انٹرویو کرے گا اگر جرا خودا انٹرویو ناغا برس تو پیار لسوال نسایت کرا جائے نہایت کامل توحید پیش کرے گا یہ تو خدا بندہ خدا جان یری کی نا بادشاہ جی دیتیانوس کی کہنا سی اگر تو یہ میرے کہیں دا بو گئے اور اے پوئے کہ اے پلارانو اور بولے جی بیامات پیش کے زپوشا دی پوشا ضمانت پاندے پرے خود دی سے بار رالا یا جدا کینا اس کو چوس کری وہ خویا رس معلومی یا دا خبر جنب پانسی کہیں پر گٹو بانی سنساری یا بمر دین الشرک تواپس کئی دے دو خبر کے ویو خبریں نخند کے ہجرت کو مخیرات مشران تیرشیری غارون تا ہجرت کریں زی جنگم کو کریں وہ خبر ہے ٹھیک دا بس زی چیزو روان کیا ہو سپیم ہو تو روان سے نا سپیم دے خسر ہو معاہدین مرگر ہوگا قرآن کی ذکر رہا ہے اگر سپیم خیل کا مشرک نچے معاہد مرگر اسی قرآن کی دعوت تذکرہ دا نیکان سرکئی کیا لار بس پخار کے خدای دکڑ تر پاس ادریسو کالے دکڑو جنگی اڈو کا پائے کے دیدے سے کرامتوں اور کڑی سے حفاظتوں نے کڑی جے رچت کر دائی حال ذکر کو دیر پارے سے پتہ خلق تو لگی دو مسئلو یو درے مسئلے پتہ لگی چھ غیب دان نہیں بس درے مسئلے پتہ لگی چھ دوبارہ جن حق دے خدا کو لچی بس دا دو مسئلے بس دے حاصل دے اصحاب کاف تولے غار کو تجری کرنا
غار کے وہ سید الغیبان تا توحید دعوت کل سڑے غارون تزمہ کی تبو لان و پخور کے پروتے رقیم و تولے ہوئی پدی کے مفسرین دیر سے اقوال پد اقوال ابن جوزی نقل گئی لیکن غور قول پڑے کی تاریخ پلیاز داشون کے کم مسئلے سے تاریخی کر ناغل تاریخ پر نظر کی قتل خی کہ خلق کی تصدیق کی تقسیب ہونے کی تاریخ قدیم پرے بانے گوارے کہ تورات کے دیکھ کری دیتے راکین میں لو اداد کلی نمو کم کلی میں چاہ صادقہ پارشی لڑا وزین نمو ادا واقع پر روم کے راگلے دا روم کیوں دا روم دے اس لئے انگریزان چیزی کر اب کتابی پجبہ بانے دیتا ہے پیٹرائے آگا وقت عرب چکل لارو دو حضرت مائی جلالانو زمانہ کی حرون فتح کنا نائی لنم کے خود بطرا دکا پیٹرا خواگا وہ سنی عرب بنو کر ایو سمار دیئے تے میں نشوئے لے تے ہم پکے نشوئے لے بطران میں والا کے خود جزیر قادسیہ اور توئی خلیج قبا داوے شمالی جانب بانی اور غرب ہے اب غرب کم رقیم ہوئی بس دا تاریخ سمجھے گا دیکھ سری تختہ پلان کہے امام بخاری دم بس درک نہیں معلوم سے درقیم پر تفسیر کے رات درے تنو کیا وہ سلح پہ عمل پیش کرے بھائی تفسیر نقل کرے گا تم محدث عمر تفسیر کے ذکر تو پر یہ پورا نہ کوئی اگر درقیم تفسیر دا کیوں ہوگا ام حسبتان اصحاب الکهف والرقیم آیا ستا گمان دے اے مخاطب چاہ غار والا اسیدن کی دکلی دو رقیم نے چوتلی ہوں قانون نایاتنا جبان داود دلائل و توحید زمین دیر ناشنا دا گمان دے نہ دا خودے ناشنا نہیں دینا ناشنا دلیلو نشتر اسمانی نے پیدا کری زمکے پیدا کری بارانی نوری دا ناشنا دلائل خود دا تجمہ ناشنا کار خون خدا ثابت ہے آیات کے نا دا زمان توحید دلیل لے خلق لگی نو شرکتے نہیں جوڑے قرآن کرتا ترتیب نہ ہوتی اکیلا بلکہ شبے رد کو مقصد دیکھا نا اول نہ ددی عزت پیش کی دافع عجز بندگان خدای تا محتاج سرنگے تافی تا خدای سری شریکان کوئیں کلشی پنی حاصل کرا دی زوانانو غار تا دی غار تا پنی حاصل کرا فقالوا ربنا آتنا من لدنک رحمتا دارا مہاجر دعا رہا ہجرت دے کو دعا کا چرابا اور آکن تا خاص دخل طرف نہ رحمت دے کسے صبر راکی صبر یا اللہ ملے صبر راکیم یا اللہ ملے مضبوط والے راکیم ذکر جگران کار دے جس طرح ذکر مفسرین لکھی داد ماداران زامن دی مادار خلق دیپو بستروں بانے پر نرم کٹون بانے آرام پریخے اور جیو پخاؤ سے بس سمجھی کر نہ خدا منک لگ کے تھا بداؤ کے وحیے لنا میں نمرنا رشدم پورا را کے مولا زمدر کارنا رشدن فیدے حیے لنا میں نمرنا رشدن سمانا اجل امرنا رشدن کلا امر دے کسرے مفارقت الکفار نیشا پوری ہوئی منچے دے مشرکین نہ بیکاتوں کو یا اللہ دامن دا سبب در رشد اگر گئے سبب دا گمراہ مگر گئے دے نہ خدا منتا صلاحیت راکی فیدے راکی وضربنا لازانم فی الکافی سنینا گران وضربنا من ضربنا الحجاب صدا مانی مفول پٹی واچر ہمنا پرد دائی پا غگنو بانی پکار کے یوسو کالام
پردا چورسمن ادم کڑل اللہ ادکولم زما کارو دا سو کال ساتلم زما کارو بدی اختیار ہونا پکے ثم باسنا ہم بیامنگر اوچت کڑل اللہ دا بیدارو لم زما کار دے دیکھ بدی اختیار ہونا بیدارو اللہ علیہ لنعلم الحزبین السالمہ لبسو امدان دیر پارا چیز تاسو خیم علم سید اظہار چکن یو دے گول ڈالو کے خیا دون کے حاوی لراشدی سارسو پیت بار نمودے گول ڈالے پنی کے جوڑے سے رسو برازی کر مجاہد دا قول کرنے کہ گول ڈالے پدی کے دن ندیم اللہ سمیات کے راجی برسو یو ڈلیوری لبسنا یومن بڑے ڈلیوری چپاگ یومن آیا دے گول ڈالو کے کم یو پاکی قد پوئے پوئے پکیو نہ یون نے پویا اللہ عزتا سے تخیم چاولیاں نہ پوئی کی پغیب باندھے باس نام دامان تفسیری جواب تھی غرب دعائیں کرے ربنا ضربنا غر اللہ فرمائی ماتا محتاج دی پا خوب کے ماتا محتاج دی پا بیدارے کے پا غیب انہیں دی پویا تیستان کی ماسر شریک ہے خامنگا بیانی پتابانے خبر دنی احفاظ چلے گا نا یا اس میں تفصیل لے کشاف والے ہوئی جس میں تفصیل مو آیا دا پہلے ماضی ہوا ہے کم یہاں ددوال ڈالو احفا لما لبسو آمدان شماری حاغ لرائی شدی سارشو پمودہ کے کم یہاں ڈالے پمودہ یاد دا یو تو یاد نو منگا بیانو پتابانے خبر ددی پریشان یا بالحق دا حق دا مسئلے پارا خدا قصہ بیانی خدا حق دا اظہار دا پارا بیان اسے اب کانا نہیں اگر دعو انہم فتیتن یقیناً تازوانان ابن کثیرو یا عبداللہ ابن عباسنا اکثر دا خدا دوستان چی اغزوانان بوداگان کم کم ایمان دو کم بوڑھا خودیر چکل پشیر کے بجال کی لیشی اور ایک کلچی کا اور کی زوان تھا وہی نہ ہوئی تھا کہ بوڑھا اسی کا نا خراب پیش نہ پوری کا نا ویدا ہو جو اللہ ہے ان نہ ستیت کنوائے زوانان اور یہ آپ زوانان ہی کا ایمان پخبل ربانے ساتھوں فرد یقین اور توحید اور پاکڑوں گا دی پہ ہدایت باندھنے زدناہم ہدا خلق ہدایت ایمان پر اب بانے مو مانے قوت نظری کلکو زدناہم ہدا قوت عملی کلکو وربطنا لا قلوبہم اسقام خلق نے کردائی زونا کلا چور رے دل بادشاہ تاہم ربطنا لا قلوبہم اسقام دا ذکر دا چے لکان دی زوانان نازولی بیشی دا بادشاہ ظالم پا مخی بانے ادھرے دل کو آسان کار نے پیر پی کی رسڑی ضرور پی کی مسئلہ نہیں شکولے اللہ زی چکلکم نانک چکی ربطنا جیت کرامت بھی دائی جیت استقامت بھی چھوڑ رے دل مقامت دا بادشاہ کے تپوسو نہ کہی مر ربکم تاسو رب سوک رے ابھی رب زمگا حاجت روا زمگا مالک زمگا مالک داسمان دزم کے اگر رب دے منہ بد رب نمن بادشاہ اور طبیعے جزر ٹک دا دا نور بزرگان چی دا رب ندی لیکن لائق دا بلن خودی کر دی تکرام مدد سوائے نو خیر دے اغینا لن ندعا من دونی الہن کریم لنبلو دا لانا سوا پر مددگار من اچھا ترا مدد سنشوئے لے دریم آگا ذکر سڑی ہوئے نس چل لے کہ سڑی چیاتی اب آبان سے چلتی
چل کی لقد قلنا اذن شططا یقیناً ویلی بے ہوا پتا ہو کہ خبرات حق نہ لگے شطط ہوئی بیان عن الحق افراطن فی الظلم یا دیر دو ظلم خبر مون کری افضل ظالمی جسو خدا نے سوابل ترا چگے ہوئی عجیب کے بڑے اعتراضوں کو چستا خدا مشران چری دی چر خدا نے سوان اور چگے ہوئی گئی مبارک ان کا خیال لیں دانا مانے سر ارے دا قوم دے زمگا مشران تشکیل لکھی وہ امکان وسن منا زمین مشران دین ولی اللہ نے سوا مددگار ولی دین پیش کیا علیہم بسلطان بین فحقانیت ددیا لحوبانی دلیل اخکارا مشر امت دلیل غارو انتے دلیل اخی کر تو سلطان دلیل سلام سوال دار زار دلیل دی سر نشترے بے دلیل اور پس زکانا کشر تاغا مشر دے وی ننفا ونظلم ممن افترا اللہ کذبا سوگ دے ظالمی دا چانا چی جوڑی پا اللہ وانی درو پس ظالم پس لرش مسلم پس چی بے دلیل خبری کوئی بات سے ایزا خوڑے بے دبا خلق اوزے زید بلد بیا پیش شیخ گورم بلد دیچ بار سے جدا سے جردے کوئی اسپل تنظیم حکلت دے وَإِذَا اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ داخل مانے قاری فی ما بینہم قرآن کی دیئے کل چتاسو دین ڈڑا اکڑا خدای کسان نے چیدیے بندگی کئی دخ دینا سوا اغم والا نہ مانے نزاؤت پنائی حاصل کا یو غارتا بس دیکھن شر بچاؤ کا گورا آج سے پٹی کی نہ بڑے رست برازی رست دی ہوئی دا خلق سے یامن سنسارے یام دین تواپس کئی شر تواپس کئی دے وقت دین حفاظت پکار رہے دے وقت دین حفاظت دپار کھڑے ہجرت کینو لازم رہا دیر بدر کی تاسو رب رحمتون اقبل ینفر من دیر بدر کی پارو آرو رحمتون بدر کی تیار بدر کی تاسو بدر کارنامے فقن آرام تیار آرام بدر کی زید آرام بندر کی ہجرت سے چاہ کرے نہ خدا رحمتون اور کری ہجرت سے چاہ کرے گا خدا ولد آرام زینت تیار اور کری وہ تو توحید دپار ہجرت تھا لاڑل غار سے لاڑل غار کے سملاس تھے ادشور مکہ قرآن ویلی وضربنا علی ظالم اللہ فرمائے ماؤدک لگ اس ددیو حفاظت تے بے حفاظت تک کرامت میں لکھی جندو اللہ پر دوستان بچ گئی کر سنگا دنور نے بچ گئی این ابتدا انوار شکل راخی جی تظاہران کاسم ذات الامین کگی جی دائی دقار نخی طرف تا تظاہر سی کگی دل اسی طرف کتی اور دن نور لالو سی گرمی نہ دی وَإِذَا غَرَبَتْ کل چرانور پروجی نو تقرض امداد شمال پریگ دن دی لرکین طرف تا قرض مانے دو دبتا پر پورے بخاری کی لکی ددید سرو نہ شمال طرف تواڑی قطاڑوں نے لے گی بری باندھی اور ہاتھ دارے سے دی پیو میدان کے بارت رہے کہ میں نے ہو تو غار نام پجوئی غار تھا میدان تھا اس بعد خلق ہوئی داولے ویدار دکا دا غار خلق سے کنڈا سر شمال تا اب دیکھو تڑی رکھئی چنور دا سپروزی نور راخی جی نو تپی دی تا دن نزی اور سپروزی ہم دی تا دن نزی دجاج ویری دی چنت دیتا جد نشتا قرآن پخپل ہے ذالک من آیات اللہ کرامت ہوں منو وہ تو ولی اختیار نہیں برے ذالک من آیات اللہ داد اللہ دا قدرتن نقرام کہ فجور کری بالکل میدان کری ہاتھ دارے چنور پہنے لگی بمن اللہ عنہم فکان کرامتن دادی کوئی زجاج خدا بچ کری بس
آسن کے اللہ تعالیٰ اطلاع کی ہدایت ورتاو کی بتا محتدی ہدایت نمی آسن کے اللہ بیلاری کی اوبانم تاغلر ولیم مرشدان سوک دوست ہدایت بورتاو کی دلاریں پلار بیراول مانا صادقہ فتقدہ ہدایتوں کو مشران ددی شوکنا اگر خدای بیداری کرو نو دی نشو پدار کولے بیا بل کرامت گورا دیتم حفاظت بل سب گمان کہے پریبان بیدار و خالداری چاہیے ادری داول انتقارو راڑو منگا دی درہ کی طرف و کن طرف باندے وَتَحْسَبُهُمْ مِنْ قَاسَهُمْ وَهُمْ رُقُودٌ دی خود لیکن تاسبت گمان کی دا بیدار دی داول دا گمان کی وَنُقَلِّبُهُمْ داو بمان اذ گمان کی ذکر بیدار کی چیزیں دیر آروم راروم کم سرے سے دیر اوری سرے من دا جنن ایسی زانی دکڑے جا وسا لکدا سی اوڑے وسوڑے دا سی وجر گمان دا سنے وَنُقَلِّبُ دا نوا کہ بازی دری سرگے دا سی غڑی دلیے او دین سکوی تاب گمان کوي زده ته ساجت ته اور پسې قران په خپل وجه ویلو نو قلب ذات الیمین الله ما اور راول کی طرف تا تین طرف ته ډېر ذکر ته تا گمان کوو دو خاص بیدار حالای چودم وقلبهم باسطون ذراہ بالوسیم تم القرا کاری سے قلب سے اس قلب الحراست سے دار کوئی چیزارہ اس پہ دیدی غرون کے لئے پرے لے چھے اوپر درشن پہ کدیر خوشی کو دن لگینے پرے لے بار پر درشن بھی غیر درشن لے پاسبان جا رہا لے اطلاع تعلیم اللہ مادہ سے بچ چاہتے نہیں کتو رخکارے سے اے مخاطبان نشاب کی تو ددینہ پتیخ کبانی اور ڈک بشی ددینہ بیران سوک دیاری نان تنشو ارتے داسی او حیبت وانتا داسی او روگو اللہ پلو دیا ہوتا روب ورکی کنا خلق تے پائے بانی جائیری والے نشید لے داغ وقت کی چکل دیو دو دا خال ہوتا وہ سے خراب بیدار کو وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ كَذَلِكَ سَمَانُ كَمَا أَنَّمْنَاهُمْ وفعلنا بما فعلنا نو كذلك بعثناهم ما ذکرهم ما صداو کړه داو کړه دامه وکړل بیا موږ راپور کړل دي در د کومنا دې د پاره چې قرآن کې یو بل نه تاسو کې یو وخت کې دا پیدا نو تاسو فائدہ نه رسی نفسي تاسو کې دنه تفریدا مکه هغه ویل للعالم ايل حزبنا صالم الذي سوى مدام کہ تپوسو شیطاؤ کا پتہ لگی شریف بغیب و نبی پویام اور تقوی کی حکمت الہی تو توحید مسئلہ ہو دلو وہ گو رکھا نا تپوسو نہ اس یہ وہی ان کی پڑھ گئی سمرتا سی سارے سوال پیداش بیکار قسم ہو ان کا خوب ہوگا قالو مانے باج کسانے ساروں باج کسانے نہ ٹکڑا دروازے جام دا او دا تنوی دا قائدین دا پاری بازی یورس پورا شون بازی نلا وزن پورا شے نتا دی رشتاو آیا حقیقت ہوئی نا حقیقت نو یہ کو خبر نہیں قرآن درست پقل تصیح کی کہ اللہ فرمائی صدقا سے 300 کالا مایو دکڑی دی 300 کالا تدی یورس ہوئی یا بازی روز وہ غیب نہیں خبر کا غیب دان نہیں ادی نہ بابا بغیب کوئی اب جاننے نے خبر آخر دی رمز تاسو خالم نے پائے جس میں اشار کیے رم کا پتہ نشترین دنے کانو کاردانی سخدے تا خبر اس پاری اس بسی چل کو وہ سوگی شوالا کہ خدای نو گی کئی نو گی کی اچھا بیدار سے لکھوگی تو گی نو کو خدا کو نہیں آپ معبود نہیں کیا محتاج بن گئی وہ لے گئے تاسو یوتن تاسو تو پیسو تاؤ کرے جدائی خالیے کیا لے گئے
وہ گشیو نے وہ ټول خو نشي تللی ځکه انتظام نظم و نسق دا دی چې یو تن مکار کوي یو تن ولېږی او کم دی لکه څه باندې ولېږی نو پیسې لکه جیب ته لاس که شاید چنده را جمع دی جماعت کی تنظیموں چنده به نه ټولې پیسې را جمع کړي دا مناسب توکل نه نیشا پوری وي دا دلیل په باندې چې د خدای اولیاء ځان سره خپل خرچه ګرځي توکل منافی نہ خار کم جائے نیتے خارو چمک کے تیر شو کہتے رقیم میں باجری کہتے ترسوس میں نون کے فرق واقعی کو رہا خار تک زے خفلی انگوڑا یواز کا تعامن نمیکان خان دار ہے وہ گیدی وارے تو پمیہ مقدار موقع ہو پڑے فوج سے کئی چکنیوں پنی کے حلال خوراک والا رہیں اگر قصابی لگا چرکم قصابی زبہ دخدہ پنن بانی کریم ولی نیشا پوری پا من کے مجوسیانم پائی کے عیسانم عیسان با دخدہ پنن بانی علالہ کولا مجوسیانم دغیر پنن بانی کولا اگر کم عیسان چوکنا معاہدینو لیکن پٹ پٹ معاہد جو فرق ہی کیا دا قسم مجاہد غلط دی یہ سکا اجرت کرے ذال کا پٹ معاہد چرے کنا قصابی اغلب الر شنانا وغخر اور خان از کا دغه دی حلال خوراک ګوري دي ستره نه ګوري غریبان راجوړي تاسو ته رزق داغنا ولې قدر تاسو نرمي کوي په اخلاقو کې خبر آل کال تنر مکو بدارے چندے کو خبریں پتا سمانی چا لرام دا خبر دی ولې کوي ددی هغه خلاف خیال دې چې دا غروز دا یا ضروري شي هغه خالیه دا هغه خلق دی غیبدان خودی نہیں دنیا دا حال نہیں خبر داولی نرمی کوئے داولی سوک بزان بانی نا خبری زکا انہومی یظہرو علیکم غصے اس لیے جاؤ خولا یہ ولے اجرت کرو دا مشرکان کا خبر شی بتا سبانی نو سنسار من کی پگٹوں یا واپس گئی دین میں شرکتانو کم لن تبلہ اذن نبدا بس بنش دا وقت شری دخلے دا زامنان کبھی شرک چلا رہے ہیں تباہ سے بولے دلیل خیال لے صدا کو خلق دی عام مشرکان وَكَذَلِكَ أَثَرْنَا عَلَيْهِمْ قرآن اختصار کی سڑے خودی لے گلا اگر زرے پیسے راغت سے چرتا آغا دکیانس کے زمانے پیسے راغت چرتے نہ معلوم شو دی سر دکیانس کے زمانے سیکھا 200 کال شیرین خلافات راغلی پیسہ بدل شیرا دا پیسے رائیس سے دکاندار لے اور پھر مالا خواہ خران کا مالا پکڑیا اگر اس سمیں پیسے را گیا سب کوٹا پیسے را گیا دا خود لگی نہ رکھتا ولی نہ لگی کو آخر دا خلی نہ مجبوران موتری کہ دا خود پلز منگا دیگا نا اوڑی دیکھا دا سنگا نہ لے سنگا پلز ہم اوڑی تو کیسا ہے اس وقت نو پائے خلق خبر کو بادشاہ کا مسئلہ اور رسیدہ اگر دور سے بیا خالص یہ عیسائی بادشاہ دیا مشرکان کی خود صرف عیسیٰ علیہ السلام میں خدا سر ولد درد ہو رہے دا سے مشرکان اب یہودیوں انتا مشرکان نو خود کے زمانہ کی دا خبروں میں سے باز خلق کو قیامت نہ مانو اللہ یہ وہ کذالک اثرنا علیہم دغرنگی منگا خبر کر پری بانے خلقم دے خبر کو وَلِلْيَعْلَمُ أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ اللہ بھی ماں پہ خلق خبر کرلا ادی بھئی جی پلان کے بابا مالا خوب کرا گئے اما تیوے چیزا برے دا پلان کی مرض جی موارم اور دا پلان کی جائے کہ پروتے ماں شاب زمان خبر جوڑ کا درو گئے کم وقت ہوئے تالا خوب کرے شیطان در راغلی نہیں بابا خوب کرا گئے شہید خوب کرا گئے
اللہ سے خبر اثرنا علیہم ماں پہ خبر کے والے سڑے انہی بادشاہ رائے اس کو تاسکم دے ہم اپنان کی دے کیوں رائے اس کل خبروں لکی اولیاء ہوئی جو خلق فنگا بانی خبر نشی ہے خدا ہوئی زبے دربانی خبروں ولی زمان دے کے حکمت دے دے پانے سے خلق کا پتہ لگی چلا اللہ وعدہ درشتی نے مہاجرین اللہ سنگا حفاظت ور گئی بدام مسئلہ تمہارے اسی سے قیامت کے شک نشترے قیامت کے خلق کو شک پاگا اس جو تنازعنا بینہم امرہم کلچی جگر کولا خلق کو قرآن ہے کہ ذکار اخبر خبر مراد صدا خبر دا قیامت یومان ازار بعض خلق کو قیامت سرے بعض نشترے بعض سرے خود صرف دروح دینا بعض دروح اور جسد وار ہوئے چاہے خدا بدا سنگ گئی دائی جگڑ ہے پری پیسے رکھ لگا فقالو گئے جدا مقام دویم دادے جو تنازعون بینہم امرہم امر اصحاب الکافر بعد وفاتہم بس خبر ختم ہوا دیو پا غار کے تو وقت تپوری لیکن بیا امرشول نہ کری والو اختلاف شوروں کو دری پبارکے بینم پکورنے کے امرہم دری پبارکے دیپ کے مختلف شوہا جس سے رکو دری سروس فقالوا بنوا علیہم بنیانا فقالوا مانے بازی کسان ہوئے جوڑ کے دے دینا چاہتے رائے دیوال صرف یہ چار دیواری تھی چاہتے رکھیں رب دری بری بانے خالم نے اللہ سے پتہ داخیات متنازعین و قول لے خدا کا پتہ رشتے دار سنگ سڑو خبر ساتھ سے چار دیواری جوڑا گئے یا اللہ عزت بری بانے خالم سلا دی چار دیواری سلا جوڑو لام قال الذين غلبوا على امرهم اے لاغو کسانو جائز زور اور پکار پل آئی زور اور مانا حکومت کے رچاو زور ہوئی کر آئی ہوئی لنتخذن علیہم مسجدا من بجور کو دری دا قبرون پخوا کی جماعت قبرون نہیں کنا ہو سکتا مڑی دری پخوا کے من جماعت جوڑو لنتخذن علیہم مسجدا دا خلقو کدا ناکارو اللہ یہ صفت نہ کرے اللہ یہ لی غلب و امرم صرف ضرور نزکہ دارے حکومت ہوتا دا خلق نہیں دینا بعض خلق کو دلیل پیش کرے بیزائی حواشو کی شہاب خپاجی اور دوئی خپاجی رہا ارے کرتا اسان لاشے کون تاؤ سے مسئلوں کی سکار اگر پدی آیت دلیل نہیں مدد ہے پا قبرون دا نیکانوان یا بازی کول جماعتوں نے جوڑاول پائے کہ منزو نہ کول دا جائز کار دیں اور شیخ عبدالحق ہوئی لمعات کی ویلی دی آیات نیدہ معلوم ہے اس وقت ولی دے دے داری قصہ کی داری ان الملک جعل علی بار الکافر مسجدا جعل له فی کل سنت عیدا عظیما بادشاہ چلے بغار بانی جماعت جوڑ کر بخلکی اور کال کے والا اور مقرر کروں دا روح المانی لکھی 255 دیش کی دائی دلیل نہیں والے علیہ کا شہاب دینا اسمان دی وقولا باطلا ناتلا فاسدا کاسدا دا رد کرے دا قول باطل لے آتل لے فاسد دے پوچھا رہے دا خود حدیث نہ خلاف دے لا نظائرات القبور والمتخذین علی المساجد والسرج حدیث رالی لعن اللہ یہود والنصارى لعنت اللہ پر یہود و نصارى اتخذوا قبور انبیاء مصالحین مساجد اید انبیاء آغید نیکان و بزرگان و قبرون و پخوا کی جماعتوں نے جوڑی آغید شریان ویلی مسند عبدالرزاق کی من شرار امتی من یتخذ القبور مساجدا زما پا امت کیا و شریان دی چی قبر نہ مسجد جوڑی بیا دردل بھی کمال کرے صدر و فقاؤ نے صدر والا مذاہبوں نے حوالے ذکر کری جس سے جماعت قبر پخوا کی جماعت دا قبر دا وجہ نے جوڑی یا پا قبر بانے مسجد جوڑی سجدگاہ جوڑی یا قبر کیوں نہ کئی یا بازی پہ کئی دائے پا حریم کے وہی دا سری
عین المحابۃ للہ ورسولہ، دا عین مقابلہ دا خدای دا رسول، و ابداء الدین لم یعظم باللہ، دا دین جوڑول دی جو خدای دا اجازت نہ کریں، او یتجب المبادرۃ لحدم او حدم القبار التي علی القبور اذ یعذر من مسجد الزرار، ددے نہ رول پکار دی اور گنبتونه چې په قبرونه جوړ کړي ولې دار مسجد زرار نه زیات ضرري بادشاہ له بکاری جوړ نه لري ته نشي ناړول اخر کې دیاوي غوښوا نه درش کو بالجمله لا ينبغي لمن ودنا روشنا زبل خلاف مان تقدم الاخبار، یہ سڑی کی چلگا کری گا اگر نہیں جائز چاغر احادیث و سیو خلاف دلیل پر بانی نہیں تھی ولی فن ذالک فی الغوایت غایا وفی قلت النہا نہایا، دا دیر دیر سرکشی شہاب ایسی شغلے تھی اس لیے دا دیر کم کری اور لقد رأیت من یبیہ ما یاخذ الجالا مال جلی دا کسان چاہی دا کارنا مباح گنی کہ قبول دنے کانو بانی آبادی کول خیر دے، چناو لگول خیر دے، قندلون لگول کے خیر دے، توافون کول بھی دا خیر دے، دا مباح دی اور پدی آیت بانی دلیل نہیں سی دا دلوے ابداع دین لم یعظم اللہ کل ذالک محابۃ اللہ و رسولہ، دا دا خدای رسول خلاف دے، دا دا شرک دروازے کلاو اللہ دا صفت نہ کرے دا چونکہ انسان کار داو چاہیے والا بزرگانوں پخوا کے جماعتوں نے جوڑو خبر مکی جوڑ سی رسو اور سر جماعت جوڑی کنا دا مسجد زراری سیقولون ثلاث رابعهم کلبهم دا اس نور بار سنا حاصل در دائے ضروری مسئلے دا تمام پدے واقعے کے وقولے کہ دین اللہ پتہ لگے رہے چاہیے آپ غیب نہیں پویا دینا پتہ لگے رہے قیامت حق دے بس دا ضروری مسئلے ہے اس خلق پر غیر ضروری کو مسئلے خلق یہ دا سو تنو ادا دمر تنو دا دمر حالکہ سپا غیر ضروری چیزوں کے بات کہہ رہے اصلی شیعت نے لری کی زرد وہی بدا موجودہ خلق یقولون کی ضمیر خلق دا نبی صلی اللہ علیہ وسلم زمانہ کے موجود اغیر آدھرے تنی سلو رمس پیریں چاہے رات پینزری وشپگمس پیریں رجمن بالغیب وشتل کئی پتو کبانے پتو خبری کئی دیتا رجمن بالغیب بے دلیلہ ویقولو ناسو کوئی چلاوتن دیو تمس پیریں تو آیا رب زمان پوئے پشمار دلیم ننی پوئے رائی پشمار اللہ قلیل مگر لکتان دینا عام مفسرین ہوئی چدا یقولون الصواتون درجمن بالغیب نرست ہوئے اما علم اللہ قلیل کما عبداللہ ابن عباس بیانا من القلیل اگر علی زپا قلیل کیما اور ما تصادر تے چدا وطنی جو تنس پہ رہے دا صحیح قول مالک راجح قول پس جگر مکو پاس مکو جری پبارکی اللہ میرا انذار مگر ظاہری بحث اور تپوس مکو جری بارکی دری خلقو کی احدن دی چانان اللہ اخبر نبی تخی دالا صادقاب و خبر بس دغر دا کم میں چلتا ہوئی میران زارن سی تقرا لین ظاہر القرآن تھا جھگڑے مکوا وہ ظاہر قرآن و تبین ہوا کہ بس داخی سڑا ولا تستفت فیہم منہم احدام دری پبارکی دری مشرکان نہ کسے متپوسان دے گنا پرے باپ کے اسرائیلی قصے مشرکان جوڑ کرشی قصے مو آئے ہوئی ولا تقولن لشيء اني فاعل ذلك غدا دیت جملہ معترض ہوئی راضی پر بات کی راستے تھا اچھوں کے دے بات کے مقصد شریک ہوا مونگے مقصد دے کسی تو مقصد دا چاہ صادقاف وعددار نہیں مقصد دا چاہ صادقاف فغیب مانی نہیں پویا تائید کے پیشکی جاؤ آخری پیغمبروں فغیب نہ پویا اغتم پتر ولا تقولن لشيء اني فاعل ذلك غدا او قالوا ربكم اعلم بما لبستم ثلث فجمع لا يودلن نبيا موعد او کار کو بارکے چیز کون کے دل رسبان الا ان شاء الله مگر علائے جو خدا والی الا ان شاء الله سمان مالے
الا ان تذکر ان یشاء اللہ، مگر دا چې تو تر ذکر کې دا خبره چې خدای غواړي د خدای مشیت پر ذکر کوي. کله چې څه خبرې دراتون کې وخت نو ان شاء الله دا څه وکوم. الله خپل نبی ته ادب کوي په دې وجه کوي چې په غیب نه پویا، ولی خلقو ته علم تفیسو کرا صادق جواب راکا وته سبا راشه سبا وحران الله تل سره وحی بند وا یا سوال اللہ رولے گلے گورا خبر ہے چکے نے انشاءاللہ آیا تو غیب کو تو نہیں ہوا تو سوال بن کے پیش وَاذْكُرْ رَبَّكَ إِذَا نَسِيتَ، دی جملہ کی توجیحات کو رہے وَاذْكُرْ رَبَّكَ إِذَا نَسِيتَ یوماندا وَاذْكُرْ مشیت ربک، یاد کا مشیت در رب کا پہ انشاءاللہ کرے چی یشویستانوں بیار آیات چی جو خدا مشہور مان انشاءاللہ کدن یری چرتا اور آیات کو نظر ہوا بس وظیفہ باداشی حکم پائے بدلی کی نا یوماندا دویمدار اذکر ربک، یاد اور رب پل پر تسبیح کرا تو استغفار کرے زان نسیتا کرے چی یشویستان انشاءاللہ تانا شرط ایر سے پس خبر کی رسول تو یاد ہے کہ ما انشاءاللہ ندی ویلی سبحان اللہ وآیا استغفر اللہ وآیا تنبیح دپارا. دریم خبر دا وَاذْكُرْ رَبَّكَ وَاذْكُرْ عِقَابَ رَبِّكَ اِذَا تَرَكْتَ بَعْضَ مَا أَمَرَكَ اللَّهُ، یا دوا خدای عذاب اذا نسیتا کرے چھ در نہ پادشی باز حکم د خدای پریک دے باز حکم د اللہ نو د خدای عذاب رایت کرے سنا جو عذاب در کی بڑے سلورم توجید کدارا وَاذْكُرْ رَبَّكَ دعا غارا در ربنا اذا نسیتا کرے چستانو سشیری یا خدای ماتے رایات کے دن سیری کنا وہ خدا مانے سے خبر یہ رہا خیال کے مسیش کا 13 ترایات کا دا صدور توجیات پر یہ جملے کے جائے بلے جملے کے اوپر وَقُلْ عَسَىٰ أَن يَهْدِيَنِي رَبِّي لِأَقْرَبَ مِنْ هَٰذَا رَشَدًا وَقُلْ عَسَىٰ أَن يَهْدِيَنِي رَبِّي لِأَقْرَبَ مِنْ هَٰذَا رَشَدًا دیکھئے قول دارے یہدینی معنی یوفقنی لأقرب لشیء اقرب واظہر، ہذا اشاروں کا خبر دا صادقات ہوں رشدن من ارشاد الناس خلق کو ہدایت مانا بڑا سے کہ امید دے ان یادینی ربی سے توفیق برا کی ماں طرف زمان دا پارا دے چیز سے دیر نزدے وی دیر کاروئی دا خبر دا صادقات نم پہ اعتبار دا ہدایت تخل کو مانا کدا صادقات کسی میں نکرن خدا ببر کرا توفیق توفیق برا کی رب زمان دا پارا دے چیز اقرب من هذا چی دیر کاروئی دا خبر دا صادقات ہونا رشدن پہ ہدایت دخل کو گیم زیم مانا دارا کہ ان یہدینی مانی یعرفنی ربی سے جواب مسائلکم تھا لأقرب من هذا مانی قبل الوقت الذي حددته لكم رشد کنایت جوابنا وطوائع سائن یہدینی ربی امید سرے شوبقی ما طرف زمان جواب رشدن اگر سرو لگا اوبقی ما طرف زمان رشدن جواب تاثر سوالنو لأقرب هذا من هذا مخید دے وقنا شکم ما تاثر مقرر کریم کھیدیشی سلائنا مخی اللہ مانے جواب رو لی وہ تو خدا اختیار دے بری ممانے دارا اغوث کو رب کا سرا دعا غارا در ربنا کل چستانا سشیری یا خدا ما ترایا دیکھی اور کرایا دے رتنکن قل عطان یہدینی ربی جو شید نیری اور آیات نشر مضغور کارو نکر بیا بسو ہے زان لب تسلی ورکا
امید دارے شوب قیماتا رب زمان ہدایت بو کی خودن بو کی لیاقرب من حاضا اقرب ددن یرشی سیزنا رشدن تا ادبار دا فیدیم ذکر دغا یرشی رات رایات نکن بل سے برا تقدیر آیات کی داغین بے فیدہ دی رہی زیاد جنس دائن پا فیدہ کیا سلورم قول دے کرارے صدا سے ذکر تعبدی رے او قدر نسیان دے انشاءاللہ کے داؤ تو خبر اللہ ذکر تعبدی مانے مکو مطلع مانے کا واضح امید داریں یہدینی ربیم شوب قیمات رب زمان لیاقرب من حاضا رشدام دیر کارد خبر کا صادقہ فنام پہ باب دا ہدایت ددے نخخو واقع بما تقدے خیخا ہدایت دخل کو پارا وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا اب تیلو دیویلو یورس تیرکڑا بلیلو یپاوی صدوالی تیرکڑا خدا کا خبر دے دا خبر دے من جانب اللہ ذکر مکہ نے جدا رہا بازویلو دا لبسو عطف دے دا مکہ یقولون دلان دے یقولون لبسو نہ دائی دلان مکہ بلکہ داد اللہ طرف نہ اخبار دے ذکر مستقل ذکر کرے اسارو دا خلق پغار پل کے دریسو سشیرے سنین کنا کلو نہیں سنین تمیز نہیں تمیز پہ جمع سرطن نہ راجی مجرور پتا چار کے چی کلو نہیں دا گورے وَازْدَادُوا تِسْعًا زیادتی شو پائے بانے نہ کالنو 309 تے پاس زیاد دا سے ولی نہیں چے لبسو فی کافیم 309 رسیبیلو کن 309 دا وَازْدَادُوا اثر جدا ولے ہوئے مفسرین دے کر نقطہ دارا کہ دو حساب چلے دل ایسان و انگریزانو سی حسابو نکول نائی دنور حساب گئی کن دائی پکال کے 315 پہ تروجی داغے نا دا صادقہ کو مدستر 300 کالا جوڑی گی اور پا عربوں کے رس پگمے حساب ہو عربوں کے کتاب سے رس پگمے حساب کوئیں ننہ ہم تیرے پاسے جوڑی گی وہ لدا تجربہ شیدہ چکل اسفل کالا دنور دے حساب تیر شکا دس پگمے پائے پر سے 3 زیادتی راشی 300 کال سے نہ پر زیادتی رالن کا نہ تو پاس 300 تو اللہ تعالیٰ خالم دے پاغمان شدید سے سمرہی سارشون دا قول دا مکہ لبسو پر رد کے ننے لیکن مکہ قرد عالم دے دتیم دا سباتن پر رد کے نو دا تائید اس سے رکھا منگویلو اس پریبانی سلور تفریات چھتے واقعین اس معلوم کل یو تدام سلام عالم سے شقاص اللہ اللہ غیب دا اسمانون دزمکرین خلیدن کے لئے اللہ خاوردن کے لئے بے اسپاوی نہیں کہنا عجیب ہے نشتائے خلق لدہ اللہ نے سوا من ولین سوک مددگار ولا یشرکو دے ترد شرک تائی ہوئی برق نور کہ اللہ تعالیٰ پخپل خدایے کے احد نیچا لرام در رد پانچا چا صحاب کافی بزرگان دخدے شرکان کرو رد کی چلا پخپل اختیار کی چال برق نور کی داخل کو اطلان کے دا برق خاون نے وہ ایسا دا برق خاون نے اس دا پردے برق خوری تاجی کم ڈوڑے اخوان داستا برق ہوگا برق خاون نا دا برق نے مراد دی دامانا چی پا خدای کے برق اللہ عزا پخپل خدای کی چال برق نور کو احد نہیں ویلی بوتانی نہیں ویلی دی صورت کے پا حد بانے بات سے فضیل قول باندے بل تفریدہ وطلو بیانوا حقا چتا تواہ شید دا کتاب ربستانا دا خدای کتاب بیانوا لکسنگ چے سابقافو دا خدای دین بیان کرے ننتم بیانوا کر تفرید پائے لا مبدل لکلماتی نشتائے سک بدلوں کے تخدای دے کلماتو کلمات خطول قرآنم دے خدا کلمین دی
دی کلمو تو گورا لہو غیب السماوات والارض یو کلمہ ابصر بی واسمه دویم کلمہ معلوم من دونی من ولی دریم کلمہ لا یشرک بحکم احد څلورم کلمہ وقت ما وحی الیک امر پنځم کلمہ دا پنځه خبر څوک بدلول نشي بدلې نه کې ګوره دی باندې روان یا پنځ پیره وقاله کنه دې پنځه خبرو کې روان چرے نہ بمید اللہ نے سوا بد زیادہ پنائے کم خواب سے بد درگاہ ہونی چلے گی درم تفریح واصبر نفسک گور دار توحید مسئلہ چاہیے نا دیکھ ڈیر تکالیف دی دیکھ ڈیر مصیبتوں نے دیکھ مرگری اکثر غریبان دی خورو بانی ملاستی ناستی خیر دے کنا تم سر صبر کرو دنیا اصحاب کافوں مالدار لکانو پلی کورسے پرے خوڑے کورو نے اپنے خود رال پخورو کے کین آستو سملاستو تم زان لصبر ورکا واصبر نفسک تین کا زان خبل دائے کسانوں پر من جماعت کے مرگر پیاچی چاہی بلی اخبر لب درال سباو دے گا من ہر وقت خدا اطلاعات کئی ہر وقت اللہ بندگی کئی دوار عبادت مراد دا تمہارے گانے مراد ہر وقت معاہدین و جماعت دے دا معاہدین و دا جماعت سرزان ٹین کا بل جماعت دا مزا داتا سے معاہدین دی شیوری دون وجہ غواری دا خدا رضام دی سر ٹین شرحا ولا تا بینا کانم نبی اولی استاس کرگی دا دینا پدی مطلب بانے چھ غرقے طلب کے تخائص دا جوند دنیا ددی مرضر و نبستر کے بل پا نارے پس مطلب بانے پدی نیت بانے چھ بل طرف تو دنیا را بل جماعت سر دنیا ہی پیسی اچھا نشتر سر توحید جماعت پرے گئے پیسو دا پارے پرے نگرے ترید و زینت الحیات دنیا بلدار اولاد تو تے منا فلنا قلب ان ذکرنا مذا پاچا پسی چی غافل کر غرزول من دا غزل ان ذکرنا دقبل مسئلے توحیدنا روان لیا بقبل خواہش پسی دے کار داغا دحق نا تجاوز دان سڑی پسی بند دے کم سڑے چی دا خدای دا ذکر نا غافل دا خدای کتاب نا غافل توحید اس لئے نشتا خواہش پسی روان دے شرک بدت کر امر کے پکار کے دا حدود دا شریعت نے تجاوز دی دا سی سڑی خبر ممن ہے دا جماعت تب ان دے سلوم تو تفریح صدا وقل الحق من ربکم وایا چھ حق آگے تو ہی چھ در رب دا طرف نہیں مبتدا خبر حق خبر ستوئی چھ خدیر آلی گئی بس ان کو حق آئے تو آئی دا چاکو آئے چی مان دوری دا چاکو آئی نو کفر دے کئی وہ خوخا پڑے مانا نا چی جائز کار دے بلکہ فل یکفر انا تدنا ہے اور پسے کفر کو کہے تو یقیناً تیار کرے ہم ظالمان لڑو راجی رئی بدی لڑو سرادق و دائے دیوالونا سرادق سری جدران ترمیزی کے راضی دیوالو نے دی جہنم سلو ہر یو دیوال سلیخ سلیخ کالا مزل لڑی پپلن والی تیرا بتی چرتا ہو دی وہ تیش ہی دینا وہیں استریسو کدی فریاد رسی غاڑی فریاد غاڑی بوبو مدد دے کے دیشی پتا سے وہ کل محلے مفسرین لکھی مانے یولے کل نحاس المزارے پشانت تانلی بھی لکڑے سے گرمی ذکاو سر یشکل جو ہوئی مخونہ بول رواتی دوین نے کل محلے پشانت الدہن المضاب پشانت دخیری دتیلو لوے چاٹائی لوے چینی چاگا گرم کے لانگے خیرے پالیشی دق سے وہ بھئی خواہ اور گرمی یشوی لجو مخبر ہوتی کلمہ علاقہ سجید کموئی اگر زوی چیکن اور نونا دائے پشانت گندہ مخونہ بروتی حدیث کے راجی تسقط فرط وجیفیم دا مخدہ سرمن بپا لوح کے ہوئی پروزی بد دیداز کل اور بد دیدا زیداران بشارت تو گو رہا ہے یقینا کسان چی مانا وڑا ملک کردنے نگور دلی جواب مقدر دے ہو ماستر عملا
دی خیستہ عمل والے دی اور یقیناً منگ نہ بربادو حجر دا خیستہ عمل والا عمل خود دی کھولے اول کیل دیر دیو کمایا کماستان عملا دا کسان دی جنت ندی رامیش والی بئی گیلان دے دی دا بنگلو نہ نیرونا اچھوری کی وردی تپائے کہ بنگلی دا سو زروں دا پو جنت کے ناریناو دا پارے جو اکڑل دا سرو زروں اصائر بھئی اون دی بجانیم شنیشنی من سندسیں و استبرتن دا باریک ریخمونا و دا قطو ریخمونا سندسوی نری ریخم دا پر طرف نہ نرے بھئی وہ بتائیں ما من استبرت لان دے اختر بیدا قطو ریخمونی دا ناریناو لا پا دنیا کے منع آخرت کی جنت کی جائز اشارہ شریف تدے مہاجرونا دے صادقاف نصر پاتشل دین دریخم جانے پادشونا خیر دے پاتریشی جنت کے بے خدای اور گئی تکیا والی دی پائے کہ اللہ ارائک پالنگونو باندیم پالنگونی دنائے پالنگ چاہتا ارائے کوئی اریکا خب بدلا اور دیر خزید و آرام دیم والدین مسل الرجلین دیکھ مویلو دا تزہید دا دنیا پر درے طریقے پیش گئی اول ہوئی چھے چار دنوینے دا دنیا پوجبانے شرک کرے دا توحید خبر پہ غوگ نلیت ہے موحد بانی لوئی کرے دوانے خدای پر دنیا کے عذاب را ہوتے ہیں دا فیاد مخی سکتان تیرشو دا شام پزمکہ کی شہر رملہ کی یو موحد سڑے و غریب ایو مالدار سرمایہ دار و مشرک ددی واقعہ ذکر کی بیان کدی تم مثال پیش کسنگ گسڑی گردولے موارکرم نایو ددیلا جنتین باغونا دا انگورو راگر کرم دا باغونا پکجورو باندے پیدا کرم بمینس کے فصلو نیم تیر مزیدار داو چک دیر چاہ پیر چنا دا دنگے دنگے کجوری اولارے پکی مینس کے فصلمو ادا انگورو باغاتمو دوار باغونو باور کولی اخپلے میں ولم تظلم منو شاید نبے کمول آئین سشیم ظلم کمول روان کو دائے پمین کیوں نیر وہ بے مخبلی چلی دیں وہ بھی سجدہ پارا سمر انور قسم مالونا سمر مانسو قسمہ قسم مالونا نورم خماددار کرو فقال لصاحبی صاحب دانا چاہا مشرک سر مر گرو صاحب خیرفات ہوئی موحد دا خیرفا ہوتا وہ دا مر گئی تا چیز دا خیر بے لٹاؤں وہ حائرو دا غطر خبر برغولے طاقت اغوطر توحید مسئلہ کرنا دول جواب ورکاؤں چیزو زیادہ انسان پہ اعتبار دمال عزت من پہ باز دا ڈلیں مال میم دیر دیر ڈلے میم دیر دا عزت من داخل شدے او دلی او باغ تا پتا چال کے چو ظالم پدان بانے پر شرک سرام وہ خو مشرک کا اگر چی مشرک رو رون دہویت تنگل چی قالا ما سنن تبی دازی آبادا گمان نکن چی حلاک بشیدہ باغون چریم مرو بنیم پلی فسر سبز کار دیں اب گمان نکن پا قیامت بانی قائم میدن کے لاول خویدہ قبر نمانم وَلَيَرُدِّ الْعَرَبِي قضار پیش کرے شمقبل رب تا پا قیامت کے اوبا ممام زوغورا ددنا زید واپس آئیں ولی زمان عمل دا سے مشرکانہ عمل دا سے دیکھے دا سے برکات دی مال دا سے پیران نہیں ولی کہ مال بال تم جنت را گئی وہ ایوتان صاحب ہوا کا خیر خواہم اقوال جواب ورکاؤ آیا شرک دیو کو دا غذات ترائی چیتے پیدا کرے والبقورونا بیادا نطفینا بیائے برابر کری سرہم تراب دا اولا مادہ دا سری نطفتن دویم مادہ یو مادہ بعید یو قریب خالق ذات تے گناہ غصر شرک ہے کفر دلتا شرک دا اور زمان قیدہ اسرا لیکننا واللہ ربیم دا سل کسو بخاری کوئی لیکن انا
داخل کی داسو این لیکن نہ جوڑ کر لیکن زخوائم هو اللہ ربی اللہ زمان رب دے زن شریکم دق اللہ سرئی چال رام احدا زمان خدا کی ذرا اب تو گوڑا شرک ہے دائم ورطا ہے ولی دا سے نوان چی داخل سے باق کنویلے دے ماشاء اللہ سمنا الامر ماشاء اللہ خبر ہے نہیں جو خدا اغواری یا ماشاء اللہ فکانا کا سچو غاری ناغ کی نشت طاقت مگر صرف دے واللہ دا سے بڑی ویلو کا دا سے رونے اب بس ماں تا متوجہ شوی چی بس تا مال نشتا استا بلا نشتا نبی کن ان ترن انا قلمن کمالا ولدان کئی نفتا مال را چیز کم انسان پا مال اولاد کے امید کرے کہ رب زمان برا کی ماتا غرستاز دے جنت نام تارے بان مخدے مالا غرا کی غرا دے دنیا کی نہیں آخرت آخرے کنا غرا دخلے دے معاہد نہ دا روحت دخلے نہ چراؤ بلی کی پدے باق تابانے خسباننی وعذاب من السماء دبرینا نشیبدہ میدان صفام خدای با پر ایک عذاب رونے گی خسبان سے عذاب نیاب کو سیدن زلقن میدان سی خویا زلقایتی سرشتے بکی خوئی گی بیا یا وشیو بدرے وچی دانیر بے وشیو بے وچی شین طاقت بن لرے غلاوت طلب کولوں دکم جانا بدیاو براو باسی دچ دا خبر دا خلین او خطا خدا قبول کر اللہ اکرم وحیتا بسمری راگیر سے ٹول مالنا داغ مالدار عذاب راگیر سے یواز بابونا نے بسمری ٹول مالنا سبائے کو چمرولے مرغی ورغی پل پائے بانے چکر چکرو پائے بابونوں کے اپراتو پہ چتنو ماننے سبارے چرا پاس سے مجھ پشانتے ورغی دا چمرولل ہے ارمان ہے باق سکے جماع پر کی پرون پیسے خرچ کرے سرنے والا غصے وا عطا بہوے ہے ارمان میں لمشرک بربیہ دا پتہ لگے مشرک ہوگا ارمان دے سے طرف سمیں اس وقت نے شریک ہو لیں ور دارمان سے رب توبہ نہیں دارمان پارے میوے پسے پا معلوم پسے ماں پکے بچہ نظرانی شکرانے اور بولے ارمان نے چلا میں نئے کرے اللہ نو دلائی سے تم سے دلائی سے ذرا مدد کرے خدا نو سیوا ان دے او پپلا بدلا وسن کے اولیاء بزرگان اور سر امداد ہونا کر ولی ہنالک الولایۃ للہ الحق ہنالک من پتا سے وقت کے پتا سے زے کے اختیار صرف جو اللہ رضے چاہا حق الہ ہے ولایتی اختیار یا ہونا نے قیامت کا اشارہ قیامت کے میں اختیار صرف دے اللہ رہے ولایت تو ولایت عام آنے لغت پیدا یا مانا نہیں قدرت تو اختیار ابو بید ویلی دی ولایت خدا دپارا مستعملی کے ولایت مخلوق دپارا مستعملی اللہ ہے غرب بدلا اور کون کے اور غرب اکمن پہ اعتبار کا انجام نہ کارون دا کارون عاقبت خدا خور گئی نیک کارون وضرب لهم مثل الحیات الدنیا دا دویم طریقہ دا دویم طریقہ دا تزہید دار ہے کہ دنیا فانی شیر ہے دنیا معمولی شیر ہے ولی تاکو بری بانے دخلے توحید پریگ رہے بیان کری تحال دجن دا دنیا پشاندو بوچم راولی برینام گن نوخی پائے بانے بوتی رزمکیم گن راختی خطکش نہیں فاس با شیمن شی آغا بیا زرے زرے علو دیائی لرسی لے لگا مودہ پس کو رکھا شی موی مات رامات تفا بنی آشم کے آشم سے جو کرا اول باغ سڑے ہوئے تاریخ صغیر کے بخاری کی اول آغا سڑے ہوئے چدر ماں سے دوڑے رواج رئیستلو پا عربوں کے خان دوڑے ہوئے ماں کو لگا ہاشمی اور تذکرے ہاشم
دے اللہ پارسیز بانے خو قدرت لرن کے المالو والبنون دنیا مانے چسلا خلق غرور کئی مالو زامنی کر دور بانے خلق کوئی غرور کو سوی بانے کئی ذکر کر داو سے لگ دوال دے گئے جن دنیاوی معمولی دوال لے زینت کے معنی مستعی لقلت دپا رہی والباقیات الصالحات باقیات سمانا دیر اقوال لکی مفسرین غور قول دا قطادر غوی کل عمل ارید به وجه اللہ تبقى ثمرتها والباقیات سمانے عملنا چی باقی دا داغے جزا ہونے کا ملنیم غردی پنی ضربتا پیر بار دبرنے اور غردی پیر بار دا امید نیک اعمال چی رخدہ پارکیں نہ پاگے بدم خم ملائی گی اور داغے نو میں دم خطا چلے شیم داختہ تصوب کے خبری کوئی دال دختر ناظم سے بگو رہا جماعت کو بیا خیمے تلڑ کلا یو خواہ خوزی کلا بلخواہ ویسا کور تلڑ شکانے چیزی متانگے وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ دا تخریف اخروی داولے دنیا والا محبت سے سبب دا عذاب دنیاوی سبب دا عذاب اخروی داتے مقصد معنی پیش کی کلا چروان مکمونگا دا غرونا رزمکینا انہیں بس ازمکی در پارس بطن داگام ازمکوی دا گوی غر مارو کنداو پکی نہیں راغوان بکمونگا دے خلق لران نبا پریگدو ددی نہیں سوک طول با میدان حشر تراجی خان اور پیش بشیدی رفتا تا صفن صفونا پدا چال کی چی صفونا قطارو نہ ہوئی دار خلق بجدا صفو نہیں کر اللہ وہ یقیناً والے تاسم تلک معاش پیدا کری ہے والذل مال دسر نشتا پیر فقیر دے در سر ہو نشتا ہو بلکہ تاسو گمان دا ہو چھ نبا مقرم تاس زپارا معاہدن سا وقت مقرم تاسوی چھ قیامت نشتا رہے ووزیل کتاب کی بخودشی کتابونا جن سے کتاب دے حساب کم زمانے دار سوی پر لاس کے عمل نامہ وکی خودشی انہیں بتا مجرمان یری کی بات آگنا چھپائے کی لکلی تو خود دائے پکی سول زنگ گناہوں نے لکلی ہوائی بدی ہے ارمان نے سو جردی کتاب لرام نیرے پر خیستو رکے گناہوں نلویم اللہ سام مگر راگیر کریم تو پورا جبت کتاب ہے چمونگ سے ذرا عمل کرو پگوٹ گیم کرام پتیلی کرے ولی اوبم دی آغا شستا عمل کری دی حاضرم ظلم نہ کئی ستارہ پئی چابان نے زاننا اور پتیلی کل نہ کئی خود دکڑی زگئی لکلی کل وَيَذْقُ اللَّهِ الْمَلَائِكَةُ تُسْجُدُوا لِآدَمَ دے گنم گئے دوئے میں سو سوڑا پر یہ کہ دوئے میں شروع جواب رہے واقعہ حالت ایدم دل تکی دا مقصد ددہ سے شروع پار شبہ راجی سنگا استنباتی شبہ جوڑا گا کل خلق کی اگر اعتراض کی چھتا ہے تو خدای نازولی نشتریں اتا ہے خدای چالکار سازی ندور کریں ولی اسلام کی بابالم تو گوڑا کنا من بدائی شکرانا اور کولے یہ بلد میں قضا کرا ایو لسے میں پیم نوار کول بیا میخم نو درے دے گوڑا اور شپیر آگلے کو میں کٹر رہا سول شپیر خوب استلم ہوئی اتار وقتی والا ذکر سرطور زم خان خیال بختی تو منی نکن دا تو یہ خداینا زوری دا اللہ جواب تیزلتا داستا کوئی زور دشمن لکم وقتا تارف لار دشمنو ابلیس داغا مرگری جنور جنات تا جبت رہے گورے دشمن کا دوست رہے دشمن کا خدای ولی رہے داو شیطان داغلے پتا بانے کٹڑو لے یہ لطنے پیش نوار کو شیطان سامنے خلے چکا ور گئی جتے تی تلاش کہنا اللہ تکی تو معاہد سے معاہد پڑے و لڑا والا
اللہ حول ولا قوت الا باللہ وہی جاوشی کرنا سے جدا سے نہیں کہہ رہے دا کی دا حضرت شیخ رحم اللہ واقع بیان اللہ دا سی او سره راغی زمغه حضرت قبله نیاواری وان بشران کې و چې دا زما و سره ارسلان کی بابا پلو ته خورل لا او بس اوس می چیچی او ما ځان تاړو فریدینا مومن دی اته بابا تو بابا ځان نه منه وګوره وی حضرت قتل نه ماته پختونه ورس شاوه ما یې بس دې کولیشن ویدارم بس لا حول ولا قوت نہیں ہوئے اوخ میں رونی اور سورشم پہ اوس پونڈ اللہ بیا میرا اوس مائے دادے کی شیطان نہ ہوتے ہو سارے شرکی عقیدے کا پارا دل موحد سڑے پکار دے توحید پکلے ماں دیدہ بابا خوب کرا گلو اگر تعالی خوب کرا دی دا دل پیش کی سرے سمدستی اور پسی ہوئے اتر تک دون و ضرورت اولیاء دائیں بدنے ہوئے لکھا کل شہری ملائک ہوتا حضرت آدم تا سجدہ تعظیم کہیں دے عزت اور سلام اگی عزت ہو کو ما سوائے ابلیس نہ وہ دے دا پیریان ہونا ذکرنا فرمانی کرگا حکم در بنا دا خود بڑے ڈری سڑے ہوتا اس کا نا فرمان دے افتب تفضون و ذریت و اولیاء من دونی آیا اگر ذریتا سودا ابلیس و ددن نسل اولیاء خود دوستان زمانہ سوا او دیستا سو دشمنان نیم بد دے دے ظالمان لرپ بدل زمان کی زم پریخو دم زمان تاویداری زمان توحید اتیم ماتر شریک داد دے سچکئی دا خودیتا اس طرح کئی دی بسی شریکان دی دا خدای ماں ندی آزر کری دی لگا پیدائش دا اسمان دزمن کے تام ولا خلقان فتیم و پیدائش دا جنس دا دیتام انفس مانی جنس ماش پیدا کول نبی را سرنو انے مرد نیون کے دے مزلین رازدن مددگار سوک سے دخلے دلارنا خلق گمراکی مانے مشرک کئیے اللہ تعالیٰ غینا مدد نالی ہے اس قسم دیولے چاہینا نالی نور نالی سا مدد ظاہری ٹک دا یوم واحد سڑے رے اغنا خدا دین مدد علی بلکہ کلا یوم مشرق کو نہیں لیکن ایسی گناہگاری فاجری داغنم خدا مدد اخلی ان اللہ لا یؤید ھذا الدین برجل فاجر فاجر نہ مراد ہے کہ مشرک نہیں داغنم خدا کلے دین مدد وائی خدا مذل نہ فارو مدد نہ دی کا ویوم یقول نادوا شرکاء الذین زعمتم چون کدا مقام میں شرکاء ہوگا کدا گورا پم کٹو ناری امن تکلیف اور ٹکر راکی کمر سے اللہ وہی رواز کے تاثر شرکاؤ تو چدا تاسو گمان کریں کہ زمان شریکان نہیں آواز کو ہوتا ہے قیامت کی دی بہت آواز کیا گئی بھائی جواب اور نکیم بولے نور کیا کہ خبر نہیں دوست شریک نہیں مان او بگر تم نہ دری پمین کے موبے کرنی ہو کندد ہلاکت زید ہلاکت تا موبے ہوئی آخر جہنم آئی وہ جنت تلاڑ سی دی وہ جہنم کی او بینی مجرمان اور لڑا دی بڑا یقین کئی سی دی اگے تا ورپری و تن کی نبمونی دی دائنا مصرفن زیرہ اوڑے دون کم پابو دی اس کا دو عجیر جائے پسی سلو وَلَقَدْ صَرَّفْنَا فِي هَذَا الْقُرْآنِ لِلنَّاسِ مِنْ كُلِّ مَثَلٍ دائیو زجر دے یقیناً بیان کرے منگا خلق دا پارا پڑے قرآن کے ہر قسم وعظونا جن ابلیس یو شیر مکی تیر شو کنا ابلیس دا جناتو ندے کو سرکش تا شیطان ہو گیا نفس تا عام آئی تا جن میں لکی مکی مالتے لئے آدھا کعب الاخبار قول لے چسو کوئی جنت عام ملائک دی اور جن ملائک دی ہوئی النبی علیہ القذب والا خبر قسمہ قسم بیانوں دے قرآن کے خلق و فیدے دا پارام دار قسم وعظنونا